سلامتنا تقبلوا فنوائر تي في مكتالة تركبوا زخبركم تعذبتنا كم يتمسيو ساعتنا أخيلون لو مسولوس 25 سنة مشت استدلال وزيناتات وشتن وطعن حزنا لكم قريبنا لنا كسافة أمام مكتالكم بخبر زعد ميكيل تخلايه بغنة بتاعتكم جمر لعلواي لوخ إيرترامس منيستر قديات وصايد چاينا تراخي وزاتيوم هقراو محبر بدو إيرترا زكايدو غسغوسات بالسفع غطس المخانو قليتهم كتما كرن هولنتاويان لقس دم نمسسان وعلا تخايدوم أمريكا نلعروس بسلطانن وتادراويان أزسن إيران علامة زقبر حدش القدا بعسران 4 سنة صديقة هقراو يونيفرسيتي صوماليا دحر 3 عامتات نفلم أوان أمريغو سراويت روسيا ناي موغان مكل خالنا عقمون نمزان قزيف لممد يكايد اللهم زينا بزرزر بحلافي قطباو قديات زواو جنبار ديمقراطيين فتحناتو حقوس قبري وات زمرح العلواي لوخ إيرترا مس منيستر قديات وصاي تشاينا مستر وانغيو تراخيبو معبال كلتاو زمدنان قطباو متحبارن زتيوم ابتلوم 25 سنه اب بيجينغ غونغوني وعلى غسغاس تغبارو وسانتات متحغاز افريقان تشاينان فوكاك استخايد ركب اتو حقوس نتمساسالنت تاريخاو تمكرو حزباو قالسن حبراو كبرتات نمحبراو فتحي كلتين هاغرات بمتكاس أبزع عند تاتز زمركوس دلو الكتابة ومتحجاز نبدنفع بوغن إيرترا زلو قرب النتار رقاقيتهم حمرت مدبات لمعات إيرترا أبو وفر النقدن ستسرت مخانوز تغسات حقوس تشاينا أبزع حلف عامتات أبسفلا ليت صلاتات إيرترا زقبرتو دقف أب مرققات تشبات وصيد رويا استواصو كم زنبو رقاليتهم منيستر قديات وصاي هزباويت ريبوبليك تشاينا بوانغي وبوغنو زمدنا هاجرون إيرتران تاريخاون حولنتاون كم زخنا بمحبار نزلنا معزاز كمون أبزباون هاجراون مدرخات مس إيرترا حبير كان يمسرح دليتن قربنتن هاجرو الرقاقيتهم باستراتيجيكاوي تمامتا إيرترا أزيا قداسيت هاجر يازبله مستر وانغيو نطوفن هانات انترا إيرترا بزبا قرنا أفريقيا بمقواس هاجرو أبهنسة تابايتي صلات عنا كمون دهساس ندادن غازن متحبارك نمسفح قربت مخانا هانتيروم أبتركب كريتيوم وغانات أمتاي متحبار زد اليوم تصلاتات بمللاي نتبارهم زملكت حساب تلواويتهم بحلافة وطباو قديات زباو جنبار ديمقراطيين فتحنا وتحقوس قبري ووت زمرح لوخ إيرترا بأسران 25 سنة بيجينغ تشاينا بستقاب أخيبا أوهاتي وعلى قسقاس تقبارو سنتات متحقاز أفريقان تشاينان فوكاك كم تساتفه يفلت كاب زمسرت 17 عامتات زغبره هاجراو محبر بدو إيرترا زكايدو غسغوسات زتبابو صيت يركبو سلازلو بالسفح قصلو مخانو لومي اب زكايدو اخيبا غليصوم وكيل يرينا بينيام فسعاتين نزدالو صبصب دانايت قبري هوت كتقربيا مس HIV نزنبرو زيغاتات زطرنف هاجراو محبر بدو إيرترا اب 2018 نلعلي 50,000 حزبي غسغوسات كم زكايده اب زمص عامتات دما بزسفحك قصلو مخانو ب 25 سنه اب اسمرا اب زكايدو عامتاو اخيبا غليصوم ابتي منيستر تعنا امينه نور حسين موياوين تعنا مشارخت أكلاتن كابزوباتات زمتو أبالات محبرن أبسترقبلو أبومبر هاجراو محبر بدوهو أتو دانيال أصفها نقونتاتن بدوهوتاتن محبر بزملكت مبرد دحر مهاب أبزا حدشناي سلام موائل أفلوتو حبرات السب في اللاي دماناي من إسيات أبت أنكن صعبيناتن حمام إيدس نمبراخ بسفيحو قوسقوسات ككايد أقد أسمخانو حبيروم أب منيستر تعنا حلافي تهادو مقصار HIV إيدسن كالوت بصوتا وركب زمحلالو حماماتن سيستر نقست تسفا ميكائيل بوغنا حدش ملكفتي كيكسات HIV إيدس زموت قداي كهلو تنصلون أرلوان كوجد زبلا سلسته جروحات أب تجبار نموعل بعتو بيسرح كم زلو بمتقاس أبالات هاجراو محبر بدوها بقوة وقت حساسبة ننبسهم كأيروم نحبرات صوبهم كابزك أزاف حمام كنا قفو حلفنت كم زلوم أجنزيبا تساتفتي أبز غربة زعباتات دحر زكايد وزته سدرا قدات قولحتا كجبرلهم زرقحي HIV كيدا قسم انتي قوسقوسات كهيل زبلين كالا رئيتوتاتنا قريبهم منيستر أمينة نور حسين أبز اسمع الدقال هاجراو محبر بدوه إيرترا عملو هاجر نزكايدو زلو نتفتات دحر ممسكان منيستر تعنا نمحقازو وترد لمغانو أرقاقيزام هاجراو محبر بدوه إيرترا أبل تشحن كلتن أب تحت تسألال منيستر تعنا زتا مسرته خوينو عملو هاجر لعيشو دششح أبالات اللووم
ኣብ ኤርትራ ኣብ መወዳእታ 1980ታት ዝተራእየ HIV ኤድስ ኣብ ዝሓለፈ 28 ዓመታት ብዝተሰላሰለ ሰፊሕ ናይ ምብራኽ ንቕሓት ጓስጓሳት ኣብዚ እዋን እዚ መጠን መልከፍቲ ኣዝዩ ከም ዘንቆልቆለን 0.6 ምዃኑን ጸብጻባት ሚኒስትሪ ጥዕና ይሕብሩ። ኣብ ዝተፈላለዩ ከተማታት እስራኤል ዝነብሩ ኤርትራውያን ብማሕበረኮም ተጠርኒፎም ብ22 ሰነ ኣብ ዘካየድዎ ዝኽሪ መዓልቲ ሰማዕታት ምብጻዕዎም ንትግባረ ሕድሪ ሰማዕታት ብምሕዳስ ንመናበይ ስድራ ስዋኣትን መሰሰኒ ማዕከን ሕድሪ ሰማዕታትን ገንዘባዊ ወፍያ ገይሮም። እቶም ዜጋታት ባንዴራ ኤርትራ እናንበልበሉ ካብ ቤት ጽሕፈት ኤምባሲ ኤርትራ ኣብ ተልኣቪቭ ተበጊሶም ናይ 2 ኪሎ ሜትር ናይ እግሪ ጉዕዞ ከም ዘካየዱ እውን ካብቲ ቦታ ዝበፅሐና ሓበሬታ ኣረድዩ። ብምብራህ ሽምዓን ስነ ጥበባዊ መሰናዶታትን ኣብ ዝተሰነየ ናይ ዝኽሪ መደብ ድማ ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ እስራኤል ኣቶ ሰሎሞን ክንፈ ኣብ ዘስምዖ ቃል ስዋ ዝገደፉልና ሓድርን ዕላማን ኣብ መፈጸምትኡ ምብጻሕ ናይ ኩሉ ዜጋ ሓላፍነት ምዃኑ ኣዘኻኺሩ። ማሕበረኮም ኤርትራውያን ነበርቲ እስራኤል ኣብ ቀዳሞት 6 ኣዋርሕ ናይ 2019 ንመነባይ ስድራ ስዋ ዘውፅኦ ኣብቲ ናይ ዝኽሪ ዕለት ድማ ኣባላት ፍኖተ ሰማዕታት ዘወፈይዎ ብድምር 49,169 ዶላር ኣሜሪካ ተበርኪቱ። ልግስ ደም ብሓፈሻ ወለንታዊ ልግስ ደም ብፍላይ ንምስሳን ሃገራዊ ባንክ ደም ምስ መሻርክቱ ብምትሕብባር ሓያሎ ንጥፈታት ከሰላስል ጸኒሑ ኣሎ። ከም መቐጸልታ ናይዚ ኣብ ከተማ ከረን ወለንታውያን ለገሲ ደም ንምስሳን ዋዕላ ተኻይዱ ወኪል ኤሪና ተኸኣ ገብረ ቅዱስ ንዝለኣኸቶ ጸብጻብ ፍርቱና ዓንዶም ኣፍልጦን ንቕሓትን ሕብረተሰብ ኣብ ልግሲ ደም ንምዕባይ ዝሰላሰል ጎስጓሳት ብዝሓየለ መልክዑ ክቕጽል ከም ዘድሊ ብ22 ሰነ ኣብ ከተማ ከረን ኣብ ዝተኻየደ ዋዕላ ተገሊጹ። ዕላማት ዋዕላ ወለንታውያን ለገሲ ደም ብምስሳን ቀረብ ውሕስ ደም ንምርግጋጽን ሰኣን ደም እትሓልፍ ህይወት ከይትህሉን ምዃኑ ኣብ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ዓንሰባ ኣባል ኣሃዱ ሓበሬታን ጎስጓስን መንእሰይ ብርሃነ ዓንዶም ሓቢሩ። ሜዲካል ዳይሬክተር ሆስፒታል ከረን ዶክተር ያፊት ሃይለ ሚካኤል ብጊዲኡ ምልጋስ ደም ከም ባህሊ ንምስራጥ ምብራቕ ንቕሓት መሰረታዊ ከም ዝኾነ ብምንጻር እቲ ዕላማ ብዝትካእ ደም ዘይትትካእ ህይወት ንምስሳን ስለ ዝኾነ ሕብረተሰብ ኣብ ወለንታዊ ልግሲ ደም ክጸቅጥ ኣዘኻኺሩ። ኣብ መንበር ሃገራዊ ማሕበር ወለንታውያን ለገሲ ደም ዞባ ዓንሰባ መንእሰይ ኣኑር ሕመድ ድማ ማሕበር ሕፅረታቱን ብልጫታቱን ኣለልዩ ምስ ኩሎም መሻርክቲ ብምትሕባር ውዳቢኡ ብምሕያል ወለንታዊ ልግሲ ደም ብምስሳን ቀረብ ትካላት ጥዕና ንምውሓስ ኣብ ዝሰላስሎ ንጥፈታት ተራ ሕብረተሰብ ክዓዝዝ ጸዊዑ። ደም ክልግሱ ዝኽእሉ ካብ 16 ክሳብ 3 ዓመት ዕድሚኦም ክብደቶም ድማ ካብ 50 ኪሎ ንላዕሊ ክኸውን ከም ዝግባእ ክኢላታት ይሕብሩ። ኣብ ኣሜሪካ ተቐመጥ ኤርትራዊት ተማሃሪት ዩኒቨርሲቲ መንእሰይ ጽዮን ዮሃንስ ኣብ ልዕሊ 140,000 ነቕፋ ብቤት ትምህርቲ መባእታን ማእከላይን ደረጃ ሸኻ ወዲ ብስራት ንኡስ ዞባ መንደፈራ ዘዋደደቶ ፕሮጀክት መስመር ማይ ተመሪቑ። ብ21 ሰነ ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት መመረቕታ መንእሰይ ጽዮን ኣብ ዘስማዓቶ ቃል እቲ ተበግሶ ካብ ስድራ ቤታ መሓዙታን ፈተውታን ንዘወሃለለቶ ገንዘብ ጸገም ተምሃሮ ኣብ ምፍዃስ ንውዓል ካብ ዝብል ዕላማ ከም ዝነቅል ብምጥቃስ ካልኦት መንእሰያት ተመሳሳሊ ተበግሶታት ክወስዱ ተላብያ። ኣማሕዳሪ ምምሕዳር ሸኻ ወዲ ብስራት ኣቶ ሃይለ ብርሃነ ኣብ ዝሃቦ ሓበሬታ መንእሰይ ጽዮን ብዝወሰደቶ ኣብነታዊ ተበግሶ ልዕሊ 100 ሜትሮ ዝንውሓቶም ሻምብቆታት ማይ ካብ ጊነባለ ናብታ ቤት ትምህርቲ ከም ተዘርግሐ ተባላሽዩ ዝጸንሐ መስመራት እውን ከም ተጸገነ ብምጥቃስ ብስም ነበርትን ተምሃሮን ምስጋና ኣቕሪቡ። ተማሃሪት ጽዮን ዮሃንስ ኣብ 2015 እውን ብተመሳሳሊ ልዕሊ 400,000 ነቕፋ ወጻኢ ብምግባር ንተቐማጦ ገዛ ጎቦ መስመር ማይ ከም ዘእተወትሎም ይፍለጥ። ኣብ ንኡስ ዞባ እምኒ ሓይሊ ዓድታት ሓናኒት፣ ዓዲ ዓንዴል፣ ዓዲ ጋርፍራሕ፣ ዓዲ መርኸጃን፣ ዓዲ ጎንጓይን ከምኡ ዝመርሖ ከባቢያዊ ፅሬት ንምውሓስ ሓያል ንጥፈታት የካይዳ ኣለዋ። ኣብ ሚኒስትሪ ጥዕና ዞባ ደቡብ ክኢላ ህዝባዊ ጥዕና ኣቶ ኣንድ ሃይማኖት ክፍሎምን ሓላፊ ማእከል ጥዕና ንኡስ ዞባ እምኒ ሓይሊ ነርስ በርሀ ኺዳንን ኣብ ዝሃብዎ ሓበሬታ ዓይኒ ምድሪ ብምጥቃም ሓያሎ ተመሓላለፍቲ ሕማማት ንምግታእ ከም ዝከኣል ብምሕባር ተጀሚሩ ዘሎ ንጥፈታት ብስፍሓት ክቕፅል ኣዘኻኺሮም። ኣማሓዳሪት ንኡስ ዞባ ኣቶ ኣብርሃም መኮነን ብግድኡ ብዝተኻየደ ጻዕሪ ዛጊት 39 ዓድታት ተጠቀምቲ ዓይኒ ምድሪ ክኾና ከም ዝበቕዓ ብምሕባር ነቲ መደብ ንምስማር ዕዙዝ ተሳትፎ ህዝቢ ወሳኒ ምዃኑ ገሊጹ። ክቡራት ተኸታተልትና ዝስዕብ ዜናታት ወጻኢ እዩ። ምሳና ጽንሑ። ምምሕዳር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ንላዕለዎት ሰበስልጣንን ወተሃደራውያን ኣዘዝትን ኢራን ዕላማ ዝገበረ ሓድሽ እገዳ ብ24 ሰነ ኣጽዲቑ። እዚ ንላዕለዋይ ሃይማኖታዊ መራሒ ኢራን ኣያቶላህ ዓሊ ኸማኒኢን ቤት ጽሕፈቱን ከምኡውን ሚኒስትር ጉዳያት ወጻኢ መሐመድ ጃቫድ ዛሪፍን ዘጠቓለለ እገዳ ብስምቶም ሰብ መዚ ናብቲ ሃገር ክኣቱ ንጸንሐ ገንዘብ ዝዓግት ምዃኑ ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ኣፍሊጡ።
አያቶላህ አሊ ኻሜኒ ቀንዲ ሃንዳሲ ኒውክለሳዊ መደባት ኢራን ምዃኑ ዝወቀሰ ፕሬዚደንት ትራምፕ እዚ ኣብ ልዕሊኡ ዝጸንዐ እገዳ ንኒውክለሳዊ መደባት ኢራን ክህሎታት ከም ዘሎ ኣሚቱ ብዘይካዚ ምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ኣብ ልዕሊ ብርክት ዝበሉ ወታደራውያን ኣዘዝቲ ተመሳሳሊ እገዳ ከም ዘጽደቐ ተገሊጹሎም ብእገዳታት ኣሜሪካ ካብ መደባታ ከም ዘይተሰናኸለ እትሕብር ኢራን ነዚ ሓድሽ ስጉምቲ ኮኒናቶላ ኣብ ከተማ መቃዲሾ ዝመደበሩ ሃገራዊ ዩኒቨርሲቲ ሶማሊያ ድሕሪ ናይ 30 ዓመታት ምቁራጽ ንፈለማ እዋን 130 ተምሃሮ ከም ዘመረቐ ማዕከና ዜናት ሃገር ኣጋዊሐን ብ24 ሰነ ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ምረቓ ዝተፈላለዩ ዓውዲ ትምህርቲ ትምህርቶም ዝወድኡ ተምሃሮ ብቐዳማይ ዲግሪ ተመሪቖም ኣብ 1990 ምስ ምውዳቕ ስርዓት ዝያድ ባረ ሶማሊያ ናብ ግጭትን ኩናት ሓድሕድን ድሕሪ ምእታዋ ተዓጺዩ ዝጸንሐ ሃገራዊ ዩኒቨርሲቲ ሶማሊያ ኣብ 2014 እዩ ንፈለማ እዋን ብውሱን ዓቕሚ ተምሃሮ ክቕበል ጀሚሩ ኣብ 2014 ናብቲ ዩኒቨርሲቲ ክመሃሩ ናይ ዝተመዝገቡ ተምሃሮ ቁጽሪ 550 ምንባሩ ዝጠቐሱ ጸብጻባት ኣብ 2018 እቲ ኣሃዝ ናብ ልዕሊ 5,000 ክብ ከም ዝበለ ይገልጹ ሽብራዊ ጉጅለ አልሸባብ ነቲ ዩኒቨርሲቲ ከም ቀዳማይ ዕላማ ወሲዱ ከካየዶ ብዝጸንሐ ተኸታታሊ መጥቃዕትታት ንጥፈታት እቲ ዩኒቨርሲቲ ብቐጻሊ ክተዓናቐፍ ምጽንሑ ይግለጽ ሃገራዊ ዩኒቨርሲቲ ሶማሊያ ድሕሪ 30 ዓመታት ንፈለማ እዋን ተምሃሮ ከመርቕ መብቅዑ እቲ ሃገር ኣብ ጸጥታ ተመዝግቦ ዘላ ገስጋስ ዘርኢ ምዃኑ ተንተንቲ ፖለቲካ ቀርኒ ኣፍሪቃ ይገልጹ ሰራዊት ሩስያ ናይ ምውጋእን ምክልኻልን ዓቕሙ ንምምዛን ምዃኑ ዝገለጾ ገዚፍ ልምምድ የካይድ ኣሎ ኣብዚ ትማሊ 24 ሰነ ዝጀመረ ልምምድ ብውሕዱ 150,000 ወታደራትን ልዕሊ 20,000 ከበድትን ፎኮስን ኣጽዋርን ይሳተፉ ከም ዘለዉ ሚኒስትሪ ምክልኻል ሃገር ኣፍሊጡ እቲ ልምምድ ክሳብ 28 ሰነ ከም ዝቕጽል ዝሓበረት ሚኒስትሪ S300 ከምኡውን S400 ዝርከቦ ስትራቴጂያዊ ኣጽዋር ንፈተነ ክቐርብ ምዃኑ ገሊጹሎም እዚ ብትእዛዝ ፕሬዚደንት ቭላድሚር ፑቲን ዝካየድ ዘሎ ልምምድ ኣብ ልዕሊ ሃገራት ምዕራብ ብቐንዱ ድማ ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ሻቕሎት ክፈጥር ከም ዝኽእል ወታደራውያን ተንተንቲ ይእምቱ ኣሜሪካ ንወታደራዊ ምንቅስቓስ ሩስያን ቻይናን ብዕቱብ ከም ትከታተሉ እዩ ዝግለጽ ሜክሲኮ ብመሬታ ቢሎም ናብ ኣሜሪካ ንዝኣትዉ ዘይሕጋውያን ስደተኛታት ንምክታእ ንዘዋፈረቶ ቁጽሪ ሰራዊት ብልዕሊ 2 እጽፊ ከም ዝዕበየቶ ፍሊጣ ሚኒስትር ምክልኻል ሜክሲኮ ሃገሩ ኣቐዲማ ነቲ ተርእዮ ንምክታእ ናብቲ ምስ ኣሜሪካ ዘዳወባ ሰሜናዊ ክፋል ግዝኣታ 6,000 ወታደራት ከም ዝለኣኸ ጠቒሱ ኣብዚ እዋን እዚ ነቲ ኣሃዝ ናብ 15,000 ከም ዝዕበየቶ ኣረዲዩ እቲ ስጉምቲ ነቶም ካብ ሃገራት ማእከላይ ኣሜሪካ ተበጊሶም ብመገዲ ሜክሲኮ ናብ ሕብራት መንግስታት ኣሜሪካ ዝኣትዉ ዘለዉ ዘይሕጋውያን ስደተኛታት ንምክታእ ዝሓሸ ኣማራጺ ምዃኑ እቲ ሚኒስትሪ ብተወሳኺ ኣፍሊጡ ሜክሲኮ ነዚ ስጉምቲ ትወስድ ዘላ ኣሜሪካ ኣብ ልዕሊ እታዊ ንብረታ ናይ 500 ቀረጽ ከም እትውስን ድሕሪ ምጥንቀቓ እዩ ምምሕዳር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ዘይሕጋውያን ስደተኛታት ጠንቂ ጸጥታውን ማሕበረ ቁጠባውን ጸገማት ይኾኑ ምህላዎም ብምሕባር ናይ ምብራር ስጉምቲ ከም ዝወስድ ዝሓለፈ ሰሙን ምእማቱ ይዝከር በቲ ስጉምቲ ኣብ ኣሜሪካ ብውሕዱ 12 ሚልዮን ስደተኛታት በኣሉታ ክጽለዉ ምዃኖም ብኣግኡ ተገሚቱሎም ኣብ ባንግላዴሽ ሓደ ኣብ ምምላስ ህዝቢ ዝነጥፍ ባቡር ምድሪ ሓዲዱ ስሒቱ ብምንሽርታቱ ብውሕዱ 5 ሰባት ክሞቱ ከለዉ ልዕሊ 100 ከም ዝቆሰሉ ካብቲ ሃገር ዝተፈነወ ዜና ሓቢሩ እቲ ባቡር ናይ ርእሰ ከተማ ዳካ እናምርሖ ከሎ ኣብ ሓደ መሰጋገር ድንድል ኣብ ዝበጽሓሉ ዛጊጥ ጠንቁ ብዘይተነጸረ ምኽንያት መስመሩ ከም ሰሓተን ክልተ ካብ ዋጎኒታት ኣብ ሩባ ከም ዝተሓለን ይግለጽ ኣሎ ብዘይካዚ ሓያሎ ካብቶም ቁስላት ብኸቢድ ዝተሃርሙ ብምዃኖም ቁጽሪ ናይቶም ብ24 ሰነ ዝተኸስተ ሓደጋ ባቡር ዝሞቱ ሰባት ክውስኽ ዘሎ ተኽእሎ ልዑል ምዃኑ ሰብ መዚ ባንግላዴሽ ሓቢሮም ኣብ ባንግላዴሽ ተደጋጋሚ ሓደጋታት ባቡር ከም ዝኽሰት ናይ ቀረባ ተዓዘብቲ ይሕብሩ ላዕለዋይ ልኡኽ መንግስቲ ሶርያ ኣብ ሰሜን ኮርያ ናይ ስራሕ ምብጻሕ ይፍጽም ከም ዘሎ ካብ ከተማ ፒዮንግያንግ ዝተመሓላለፈ ዜና ኣረዲዩ እቲ ብሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ዋሊድ አልሙዓለም ዝምራሕ ልኡኽ ሎሚ ምስ ኣቦ ወንበር ላዕለዋይ ህዝባዊ ባይቶ ሰሜን ኮርያ ተረኺቡ ኣብ ምዕዛዝ ክልተ ዝምድናን ንኽልቲአን ሃገራት ኣብ ዘገድሱ ዘባውን ሃገራውን ጉዳያትን ከም ዘተየ ተቓሊሑ ብኣሜሪካ ምስ ዝምራሕ ምዕራባዊ ዓለም ኣብ ዲፕሎማስያዊ ምትፍናን ዝርከባ ሶርያን ሰሜን ኮርያን ንዓሰርተታት ዓመታት ዝቐጸለ ጥቡቕ ዝምድና ከም ዘለዎን ተንተንቲ ፖለቲካ ይገልጹ ላዕለዋይ ልኡኽ መንግስቲ ሶርያ ኣብዚ እዋን እዚ ዘካየዶ ዘሎ ዑደት ዝምድና ክልቲአን ሃገራት ኣብ ምሕያል ልዑል ተራ ከም ዝህልዎ እቶም ተንተንቲ ብተወሳኺ ይረዱ
ب24 سنة أب هاجراو معرفو نفرتي تشانجي ناي سنغابور بستخير زي حقاو بررات سب ألبو نفرتي كابن بنت معرفو نفرتي زكاير برراتات بالتا تتصلي كمزو على تعبيرهم بسنكت فصامه كابن بن زكاير توطينو زنبر أستاد 10 برراتات كسرزن كله حيالو برراتات نابكالو معرفو نفرتي خمس قنعه كم استجابره تفريط اللهم أبز حلف سمون ون بتماساسالي حن سب ألبو نفرتي أب معلبو أب العدتي معرفو نفرتي دحرم زنبايا بستفتر السقات أستات 4 برراتات كم تسرزه زحبرو سمزي سيفيل أفيشن سنغابور نتفصامه أم مرمارن قبننياتات أم هدانن كم زركبو قليصام أب سنغابور بزحنايتن بولك سبات زوننا استفلالي عقن زلون سب ألبو نفرتي إنا زايد بممصو أب دحنت معرفو نفرتن موقعزيان أير عبيس كفتا فتيرو خمزلو يزحبر أبز حلف ورحي تحساس أب بريطانيا أب معرفو نفرتي غاتويك استخايده زي حقاو بررا سب ألبو نفرتي ناي سلسته معلتات مستنخالات بررا كم زسعبه بسنكو دما لعلي حدا شح برراتات كم تسرزه ناي شعود صبصبات يتقسوم تفصامه ناي لعلي 3 مليون دولار كساله كم زورده اتم صبصبات وتوسخ يحبروم ناستات شوعت أوارح بطفر هساساو مصنعتات ككايدو تصنحو 59 طفر تنياتات لو معسران 5 سنة بسلام كم تمرسو مأكل مرمر طفر أمريكا ناسا فليتوم اتوم طفر تنياتات أبزناء 204 معلتات صانحوتهم نمدري 3264 جزي كم زروا بزعباتي أب مسرح هنسات زركب هقراو مربر طفر دما أقداس مصنعتات كم زي سلاسلو ناس حبيروم نساتهم بالتقلال لالعلي 239 مليون كيلومتر كم تقعزو صبصبات ماكل مرمر ناسا كليصوم اللهم صخبركم تخاتلتنا ناي ساعات زي زيناتات وشتن وطن ابزازي ملخو سلامكتالكم يمسكن مسترف مرباتنا سلام سلام زي خبركم تعزبتين لهم سول استرالو على توزينا سبورت انهم قداماي قص ليغ زوبادوب بمريحنت غانتا مندفرات تزازيمم فدريشن كوسو غر زوبادوب ابز عمت زي كاب زودوا عبيت ولدرات زخونه زوباو ليغ قداماي قصو ب 22 سنه بس 33 قطمات بمريحنت غانتا مندفرات تزازيمم از ب 25 غنبز جمرن غانتات مندفرات صنعفه عدو خلا عد غيح دباروان قمحرن ز ساتف ليغ 30 قطمات انغيدلهم دايركتور تكنيك هاغراوي فدريشن كوسو غر ارترا توداني يوحنس ساب استرخبلو قطم مندفران صنعفن اب ستاديوم مندفرات انغيدم زي بفدرال ماكراي دانيا رفايل افورق استمرح قطم قداماي ابرص صوتو بزي شتو بارو بارو تزازيمم دحر عرفتي متقعتا زحيلت مندفرا مبل 48 دقيقه عبد السلام عدل كريم زمزغبلا انكوشتم حدا بارو بمعوات مريحنت على الديلام حلاول دات صنعفن تا بامير عبد استقلعتنا مندفرا فصم كلا وسيخ كان شتو كونا زخلا زنبرا سلسته ودوات كو اساسو بمدحانو بلو تصاوتنا يتقطم كون كيلوم عد غيحنا عد خلا عديما بزكاده تصاوتا فرق درزن شتوتات بمزغاس شو دي شبح دختعوتن كلام دقم حرا بميراكل تبارو تمري حدا حرم صنح كاب دحري تبغيسا بالعلباروا سلسته بخلته تعويتا بريزيدنت فدريشن كوسو غرزوادو ممريح دغو هايلو نتور درات ملكيتو ابزها وحبريتام بموهاد كلنا اكلات سبورت نايت زوباس تخير ودرات كلن غانتات حيلن زقربالون بزحت تكات من اسيات ز ترايلون كم زنبر بمحبار غلغل غانتات نسعرتن نابديانو نملغاب زر ايو زنبرا زي ጩነታው ተግባራት ንቀጻለ خرم ተላቢዮም ابزي استسلاسل ቀዳማይ ውገጽ ውድድር 86 ሸታት ዝ ተቆጽር ኮይኖም ክልተ ቀይሕን 34 መጠንቀጣ ብጫካን ተጻወቱ ተራዮም ካላይ ዙሪያ ሊግ ዞባዶብ ድሕሪኒ ሓደ ሰሙን ዕረፍቲ ክቅጽል ምዃኑ ዘረኸብኒ ሓበሬታ ይረድም لعزبتي على توزينا سبورت أبستفدسيمولهم